القصہ۔ القصہ واجہ دوشی ما رستگتیں فصل ششم۔ کتاب توکا فصل ششم ایں و مئے ہم منی خیالا قسمت ہاں شپی مرچی منی خیالا ششمی شپ ایں نا۔ قسمت ششم ایں۔ ہر شپے ما یک قسمتے جنیں، گوشن قسمت یک، دو، ششم نا۔ ہر شپے ما گوشن یک قسمتے روگیں، منی خیالا ششم ایں، پنچم دوشی ما جتا، مرچی ششم ایں، سلامت بات۔ ہاں، شروع کنیں باریں۔ خواجہ طاووس و خواجہ کاووس۔ قسمت ششم، نا؟ امیر ارسلان گوں وتی اہل ءَ گوشی، ہما شپاں ہما روستا کہ بیتگ ءُ وپتگ ءَ، ہما روستا اہل آ دہا گوں بازار ءَ گوں مردماں گوں آ بازارگاں وداعی کت، خداحافظی کتی، ڈنا آتک و راہی گپت۔ چو مثل گوشی برق شتابان آتک ہمینگو داں وقتے کہ روچ زرینیں چہ نزیک مغربا، کوہانی پشتا چہ نزیک مغربا رستگا۔ لیکن نزیک اے روگا روچے روچ زردا امیر ارسلانا یک جمپے ریکی دیت، ریک جمپے نہ، کوہ ریکی دیتی۔ چیرا ہما ریکے آتک چہ آتک ہما ریک سرا واجہ نظری کو دیتی۔ نظری کو چارتی ادے مانا دیتی، گوشی عالمی خواهم از این عالم به در، تا به کام دل کنم سیری دگر۔ ہمے ریک، ہمے جمپ، ہمے کوہ ریک نا، ریک کوہیں ریک ہم ہستیں نا، شنا۔ کوہ سنگے ہم ہا، ریکی ہم ہا، گلی کوہ ہم ہا نا، ہر نمونے کوہ ہا۔ ہمے ریک سرا چہ چارتی کو ہمے برزا ہمے ریک ءَ اوشتاتگا چارتی، گوشی کہ عالمی خواهم از این عالم به در، تا به کام دل کنم سیری دگر۔ شی عالمے لوٹوں چہ اے عالما چہ بغیر، اے دنیا چہ بغیر، تا بس سیریں دلے، بس سیریں دلے، سیرے ہم گیشتر بی۔ دیتی واجہ سکیں شریں شہرے، عجب شہرے، بائی نظرا جلوہ ای کت و ظاہر بیت، نمایان بیت۔ دیتی کہ چار طرفا چار برج، برج واجہ ہمے چیاں گوشناں کہ کوہانی سرا برجاں جناں، سپاہ چی دولت گوشتاں۔ برج کہ گوشاں چی گوشاں کہ لوگ دپا می تیر انداز نا، تیر جناں دیما دیما گوشاں۔ برج دی چار برج، دور تا دورا مزنیں برجی ہستا۔ چاریں کنڈ، ہر یک کنڈیا اے برجاں چی مزنیں ٹیریں لکھتا نا۔ چار برج آئی دیما ظاہر بیت و آراستہ ات و سمبہینتگ ءَ، دیواراں چو چین پیما وشی سری بہ آسمان نیمگا کشتگاں چو برز ات۔ دیتی چہ شہری بہ رفعت، بسان سپر، بہ ہر گوشہ دارد 200 ماہ و مہر۔ ز سنگ انداز او ہر سنگ جستی، پس از قرنی سر کیوان شکستی۔ گوشی شہر آئی چمان دیما ظاہر بیت و آئی دیت واجہ۔ شہر آبادین و شرین بہ نظر آئیگ چمان دیما ظاہر بی گوں وتی گوا داں دروازگ ءَ نبستہ وتارا باد بہ شہرا برسینوں۔ و ہے وتی من تیزتر وتی پاداں ایر کنان ءَ قدم جنان ءَ چہ خامہ ریکی سرازیر بی ایر کپت۔ رپت داں پشت دروازگ ءَ شہر ءَ رسیت، دیتی نزیک ہستیں کہ دروازگ ءَ ببنداں۔ لوٹیتی کہ داخل ءَ، یعنی دروازگ ءَ چہ برو توکا چمی پہ برزا ہمے دروازگ ءِ تاک سرا، دروازگ سرا کپت کہ برزا چیزے لونجانے۔ ہمودا نگاہی کو دیتی یک پردہ تصویر عکسے امیر ارسلان وتی، ہمے دروازگ ءِ ہما برزیں ٹلک سرا گتا آویزان کتگ، لونجان کتگ۔ دیت کہ در کمال خوشبختی و تخت و سلطنت نشتہ، تاجی ہم بسر انتی، گد و پادشاہی گورا انتی و جام شرابی ہم دستہ انتی۔ گوشتی نام اے عکس منی میدا چے کنگے؟ پرچیا اے برج سرا آویزان کتا، دروازگ سرا لونجان کتا؟ البتہ رمز اے کارا ہستیں۔ چہ سلطنت و کشور ءَ لشکر ءَ وتیگا یاد کتی۔ کم کہ وترا ملامت کو، وترا چی بیت، پرچے کار کت، کم کہ وترا ملامت کو۔ و پدا چہ پادشاہی ءَ پرچے دستی کشتہ، وترا ملامت کو، پرچے تو اے کار کتہ؟ سک افسوزی وارت و پریشان بو، صد افسوز و حسرتی وارت، افسوزی کت۔ پادی بہ دروازگا لوٹی ایر بکن، گوشتی: بسم اللہ الرحمن الرحیم، توکلت علی الحی الذی لا یموت۔ گوشی: خدایا، من وتارا بہ تئی سپرد کتا کہ داخل بیاں، وقتے کہ بہ میانا دروازگ، صحن دروازگ رست، نگاہے بہ اطرافا کتی کہ بگندوں چطور اڈ کتا اے دروازگ صحن، کہ ناگہان چہ پشت سرا یکی آئی من بگلا گپت، بہ سرعت، بہ سرعت گوں وتی برت۔ وقتے امیر ارسلان ءَ چم پچ کو، چمی پچ کتاں، وتارا مئے جاہے سکیں تہاریں دیتی کہ روشنائی روچ و شپ ہچ پرک نکن۔ کس نزان روچیں، کس نزان شپیں، ہنچو تہاریں جاگہے کہ ما ہما روچ شپ اود ہچ پرک نکن، گوشی یک حساب توکیں، بہ اندازہ تہاریں کہ ہچ جاگہ نگندگیں۔ یک برگا دیتی صدا دروازگ اشکتی کہ یکی در قفل کت و رفت۔ امیر ارسلان باز تعجب کت، باز حیران بی، گوشتی: اے دل غافل، آ کہ منا بگلی کت، کئے ات؟ چطور منی پجار؟ اگاں من بزانتیں اہل پرنگ اے اندازہ حرام زادگاں کہ نیلاں چہ دروازگاں ہم توکا بروں، منا دستگیر کننتیں، بہ جلال خدا ترک پادشاہی نہ کتگ۔ کدوں من اے مملکت اصلاً ایروں نہ کتگ کہ وتی پادوں دا ایروں کتگ۔ دیت عاقبت اے پلک شعبدہ باز، چہ نیرنگے کہ تو کتا کہ منا چہ تخت عزت ءَ بہ اے مملکت ءَ کشان کت و آرت، ہنی چم منی بہ پرنگ ءَ ندیتہ، دست پا بستہ، گیر دشمنانی دستا کپتوں۔ چے بکنوں کہ چارہ دگہ ہم منا نیستیں، چارہ دگہ نداروں، دگہ چارہ نیستیں۔ گوشی: کاش من دریائے توکا گرک بیتینوں، لیکن اے روچاں من مدیتیناں۔ اگہ باندا منا پادشاہ اے شہرا ببراں، چہ من جست بکناں، پہ چیا تو ادا اتکگئے؟ جواب چے بوشوں؟ گوشی: اے فلک کج رفتار، داں کدی گوں من تو چو رفتار کنئے؟ صاحب کتاب واجہ پدا شعرے ادا لکھیں، ستیزہ گر فلکا از جفا و جور تو داد، ستیزہ گر فلکا از جفا و جور تو داد، نفاق پیشه سپهر ز کینه ات فریاد، مرا ز شربت بیداد ساغری دادی، که تا قیامتم از مرگ یاد خواهد داد۔ بنازم به دور تو محنت نصیب، که در هر فرازت بود صد نشین. همین از دو رنگیت دارم فغان، بنازم به انصافت ای آسمان. فلک زد بر بساطم پشت پایی، کہ ہر خاشاک من افتاد جایی، فلک را عادت دیرینه این است، که با آزادگان دائم به کین است. به جان می‌پرورد بی حاصلی را، کزو دل بشکند صاحب دلی را. نه امروزش چنین رفتار بوده است، فلک تا بوده است اینش کار بوده است. القصه، داں چند ساعتے چہ شپا گوستگ ءَ امیر ارسلان نامدار ماں آ تہاری توکا گریت و خدائے دربارہ نالتی و وتارا ملامت کت۔ و گاہے چہ آسمان شکایتی کت، گاہے چہ وتی بختا بدین شکایتی کت۔ ہمے وڑا گریوگ و داد و فریاد کنگا خدائے دربارہ۔ 7 ساعت کہ چہ شپا گوشی گوست، امیر ارسلان سر وتی چیرا کتگ، ہمے پیما گریوگ ءَ خدائے دربارا و نالگ و پریات کنگ ءَ کہ اچانک آواز پادی آئی پہ گوشا رست۔ رست کہ یکے پیداگیں، کپل دری پچ کت، سری چست کت، گوں وتی گوشت، ہر کس ہستیں بہ کشگ ءَ منی پیداگیں۔ چے بکنوں کہ ہم سلاہے ہم نداروں، ہچ سلاہ منا آسنے سلاہے چیزے دم دستا ہچ نی۔ کساسا وتیگا بکنوں، یعنی وتی بیرا بگروں، رندا منا کشاں مشکلے نہ، یکے بکشوں۔ او دستی وتی چو مچ کو نا، مشت کو۔ دستی مشت کو کہ دست پا بستہ گیر ما کپتگوں، بلے پداں وتی کوشش کنوں۔ پداں گوشتی ہر کس بی گوں یک مشتے آئی کارا تمام کنوں۔ مشت وتی چو پولاد پیما گہ گرنچی دا مچ کو، گردی کو، راست نشت۔ کلمہ شہادتی ہم بہ زبان آورت، کلمہ شہادتی ہم وانت۔ وتارا آمادہ باشہ، مہیا کشگ بئیگ واسطہ آمادہ کتگ امیر ارسلان و گوشتی، اگر من آمادہ باشہ کہ یک برگا آمادہ باشہ کشگ ببی کہ دگہ منا بکشاں۔ کہ ناگہان دیتی در پچ بی، پیرمردے ریش اسپیتیں، بہ یک دست شمدانے، بہ دست دگہ ہم یک کعبہ سینی گونتی ات، توکا دگہ کسے نیات۔ شمدانی ہم پہ زمین سرا ایر کو، سینہ کعبہی ہم کرا آیگا ایر کو۔ وت ہم رپت در کرا اوشتات یا تعظیمی کتی و ہچی نگوشت۔ ہچی نگوشت و امیر ارسلان من دریائے فکر توکا رپت، گوں وتی گوشت، نامرد، اے شخص کئیں؟ پرچیا پہ منا احترام کنگیں؟ منا چہ کجا پجا کاری؟ در ہمے لحظہ توکا آ پیرمردا بہ زبان رومی گوشت، اے ملک ارسلان شاہ رومی، تو گوں اے لباس گداں کوہنگیں تک و تنہا در ادا چے کنگ ئے؟ پہ چے واسطہ دست چہ سلطنت روم ءَ چست کو، بہ اے مملکت ءَ آتک ئے؟ مگہ چک شیرکواری ئے تو ننکی ئے؟ شیر من بچگ ئے، ترا عقل نیست؟ تو نزانے اے ملک مردم تی خونا تنیگ انت؟ امیر ارسلان وتی دلا گوشت، عجب حرامزادگے ہستیں۔ اے منا چہ کجا پجا کاری؟ مبادا کہ لوٹی منی زیر زبانی ءَ بجنتیں۔ او، زانے؟ کہ لوٹی منی خاطر ءَ برسینی، بلوٹی منا امتحان بکن۔ بہتر اے ہستیں کہ تعریف مکنوں ما ارسلانوں۔ وتارا پہ نادانی ءَ جتی، ہمے پیما کہ نشتگ ءَ اصلاً حرکتی نہ کو۔ پیرمرد ءَ سوال کت، ارسلان ءَ جواب نہ دات۔ تو بار سوم امیر ارسلان ءَ سر چست کو، بہ زبان پرنگی گوشتی، پدر تو کئے؟ ادا کجا ایں؟ و تو چے گوشے؟ اے چہ زبانے ہستیں کہ تو ہبر کنگ ئے؟ و منا بہ چی واسطہ تو ادا آرتہ؟ تو کجا منا دیتہ و من چہ تقصیرے کتگ؟ پیرمرد ءَ کندت و گوشتی، ادا شہر پتریسیہ ہستیں، پایتخت پترشاہ پرنگی کلاد سیوم پرنگ ہستیں۔ من ہم بہ زبان تئی وتیگا گوں تو ہبر کنگاں۔ تو امیر ارسلان رومی، ملک شاہ رومی چک ئے۔ ہنی بگش، بہ چی واسطہ تو اتکگئے؟ پرچیا وتا بہ اے صورتا تو در کتا؟ امیر ارسلان لگہ کندہ گوشت، اے پدر، تو ہزیان گوشے، تو گنوکی ئے۔ امیر ارسلان رومی کئے؟ روم کجا؟ من الیاس پرنگی من نام ایں۔ منی مال ترگ و تپریح ایں، من ارسلان کئے؟ روم من کجا ایں؟ اشتباہ گپتا۔ منا رہا کن کہ من بروں۔ یعنی منا بوج لوگا کہ من روں۔ و اے ہبراں کہ تو جنگے ہچ من نہ پہمے تو چے گوشگے۔ پیرمردا گوشت، جوان، بہ جلال خدا، تو امیر ارسلان ئے، اگر 100,000 قسماں بورے، من زانوں کہ تو دروگ گوشگے۔ بگا بگندوں، مگہ خواجہ نعمان وزیر نمک بہرام تئی یا کاردان وزیر و امیران تئی مرتہ بیتگتاں کہ تو اتکے؟ پرچیا مانع تو نبیتاں؟ و اشتے کہ تو بہ میان 100,000 دشمن خونخوار بیائے۔ امیر ارسلان گوشت، اے پدر، دست چہ من چست بکن، من نہ امیر ارسلان و نہ خواجہ نعمان پجا کاروں و نہ زانوں تو چے گوشے۔ من الیاس پرنگی ہستوں، بہ تماشای چہ کلات پنجم پرنگ اتکگوں و منی کار تفریح اے شہر پرا شہر روں۔ و من رعیتے ہستوں، شاہ شاہزادہ پجا نیاروں۔ پیرمرد گو، اے جوان بے رحم، بگش بگندوں بہ چی واسطہ تو اتکگے؟ اگر ترسے کہ من پرنگی و دشمن تو ہستوں، بہ جلال خدا قسم دوں، چہ من مترس و راست بگش کہ من مسلمانی ہوں و ہم دین تو ہستوں۔ اے بت و بت سازاں کہ گندگے بہ گردن منی ہستاں، اے بہ محض احتیاط واسطہ۔ ترا بہ جلال خدا قسم دوں، اگر امیر ارسلان بگش کہ بہ خدای 18,000 عالم تا جان در بدن داروں، تئی یاری کنوں، گوں تو ہمکاری کنوں۔ گوشتی، پدر، خواہ ما ارسلان ببوں، خواہ مبوں، پرچیا نزدیک منی نیائے و دور چہ من اوشتاتگے ہبر کنے؟ تو بیا نزدیک بنند، من ہرچی ببوں، راست ترا گوشوں۔ پیرمرد گوشت، جوان، من ترسوں، مبادا ناغافل منا بکشے۔ بہ ہمے علت ہستیں کہ دیر اوشتاتگوں۔ امیر ارسلان کندت و سوگند یاد کو کہ من ترا نکشوں۔ پیرمرد آت در برابر امیر ارسلان با ادب نشت و گوشتی، گوشتی، اے پادشاہ، پرچہ در اے شہر بہ اے صورت آتکگے، وتی رنگ حلیہ کلن گتہ، دریس وتی عوض کتگاں، دگہ رنگ وتا در کتہ۔ روم پرچہ ترک کتہ، درمیان 100,000 دشمن آتکگے؟ امیر ارسلان گوشت، پدر، حقیقتا من شدیگ گوں۔ پیرمرد قہوہ سینی دیما کشت، کباب، جوجہ کباب و نانے ماں برابر امیر ارسلان ایر کو۔ مینای جام شراب بلوری ہم دیمی کشے۔ امیر ارسلان نان و کباب وارت و چند جام شرابی نوشت و ہمے کہ چہ رنج و شدیکی نجاتی حاصل کو مست بیت، دیمی گوں پیرمرد کت و گوشتی، پدر من، بہ من راست بگو تو کئے، نام تئی چی ایں و منا چہ کجا پجارتے؟ پرچے منا دہ اے تاریکی توکا آرتگے؟ تہاری توکا۔ پیرمرد گوشت، واجہ شما شہ گوش داری واب مکپے، دنا وہدی من دگہ توار بندے پہ شما سلام کنوں۔ سلامت باتے، اللہ مہرے۔